Домлای муҳтарам, ман модар ҳастам, ибодат мекунам, ҳаҷ кардам. Дар солҳои ҷангу ҷидол аз ҷумҳурӣ қариб 10 сол берун будам. Аз шавҳарам 4 фарзанд дорам. Вақте баргаштам, шавҳарам зан гирифтааст. Одами нағз ва бо тақво ҳаст, лекин ман дигар бо ӯ зиндагӣ накардам. Вай фарзанддор ҳаст. Савол: оё ман талоқ талаб кунам, оё дар ибодатҳои ман халал намерасад? Ба ман баён намоед бо эҳтиром як модари бо имону мухлиси шумо. Шахсоне ки хоҳиши гузаштани сарҳади Қазоқистонро аз шаҳри Москва доранд, барои шумо беҳтарин компанияро тавсия медиҳем. Компания дорои мошинҳои замонавӣ аст. Шуморо омада аз ҷои зистатон гирифта, ба сарҳади Қазоқистон бурда ва соғ саломат бо хости Аллоҳ оварда мерасонанд. Дар документҳо ягон мушкилӣ бошад, худашон ҳал мекунанд. Ва хубии компания дар ин аст, ки барои занҳо имконияти рафтанро додааст бо мошинҳои махсус ва ронанда зан мебошад. Аз номи шабакаи Ҳоҷи Мирзо гап занед, барои шумо тахфиф карда мешавад. Маълумоти бештар ба рақамҳои рӯи экран буда тамос бигиред. Алейкум бародаро, бародаро, бисёре шумо мепурсиде барои кирм, барои кирм ҳаста ҳам барои одами калонсол, ҳам барои кӯдакума. Марҳамат бародаро, 100% оригиналай. Ба кадом шаҳре буге равон мекунем, ба Тоҷикистон доставка мекунем. Бародаро, барои простатит, ҳамчунин барои ҳамхобагиро хуб кардан, мардонагиро бақувват кардан, М плюс омагия. Бародаро, барои хароб шидан ҳам мегуфте, бисёр одамо мепурсиданд. Марҳамат, барои хароб шидан беҳад дору хуб омагия. Фотзон дар рухаш насега 8 то 14 кило хароб мекунад. Зан дар кор боша, бисёр одамо мепурсиданд. Марҳамат, оригинал шай, муҳлати ҳамхобагиро ай 20 то 45 дақиқа дароз мекунад. Чин овардем, як пачкаш примерно то 15 килограмм вес метиҳад. Гарантишқати бародаро, кадмеда дар кор боша, занг занед. Кадом зане ки ҳаҷ мекунад, инҳоро боло да мегзорем, дар хабараш ин мубтадо буд, хабараш да меоем. Ва атоат баълаҳо, ҳалкунанда ан ҳамин калима ҳаст. Агар шавҳарша аз худаш розӣ гардонад, чӣ мешавад? فلتدخل الجنة من ای ابواب شاء. پیغمبر گفتند مادام حاجی باشد، مادام 5 وقت نماز خواند، مادام روزه ماه مبارک روزه گیرد، مادامی که از زنا خودش نگه دارد و در آخر از همه ضرورتر شوهر از او راضی باشد، وارد جنت شود از هر دروازه‌ای که میخواهد. از این خاطر این مادری که اگر از شوهرش طلاق طلب کند، پیغمبر خدا میگوید ایما امرأة سألت من زوجها الطلاق من غیر ما بأس فحرام علیها رائحة الجنة. اگر کدام زنی که از شوهر طلاق طلب میکند که مرا طلاق ده، هیچ مسئله مهم در بینشان پیدا نشده است. پیغمبر خدا گو یقین داند همان زن که بوی جنت برای او حرام گردید، بوی جنت به مشامش نمیرسد. اگر چند حاجی است، اگر چند 5 وقت نماز میخواند، اگر چند که زیناکار نیست، اگر چه زنی با تقواست، لیکن وقتی که شوهر گو که طلاق کن مرا، الکی بوی جنت به مشامش نمیرسد. از این خاطر از این مادر من چی خواهش دارم؟ همین است که زندگی تا برقرار کن. با که ندارد در این 10 سال نبودن تو این شوهر چیکار کند؟ چیکار کند؟ کدام شوهر در نبودنش عائله خود زن نمیگیرد؟ زن گرفتن گناه نیست که آخه. زن گرفت با که ندارد، باز همون زندگی اوله که داشتین، 4 فرزند از شما بوده است، باز همون زندگیتان را برقرار کنین تا که کار شود که زندگی اوله که داشتین، 4 فرزند از شما بوده است، باز همون زندگیتان را برقرار کنین تا که کار شود که پشیمانی دیگر برای تو نیاید. و وقتی چی گوییم جان کندن و چی حالت قبر و چه روز محشر برای تو نیکی ها پدید آید. انشاءالله اگر تو با این شوهر یک جایه شوی، خدا خواسته باشد به تمام نیکی های دنیا و آخرت میرسی. بسیار مهم است، بسیار. حتی پیغمبر خدا در یک حدیث صحیح میگوید ثلاثة لعنهم الله، سه طایفه در لعنت الله هستند که یک تاش کدام است؟ و امرأة باتت و زوجها علیها غضبان، یک زنی که با همراهی شوهر زندگی میکند لیکن شوهر بالای او غضب دارد، یا با همراهی شوهرش قهری هستند، با همراهی شوهرش یعنی معامله خوب ندارند. این زنم پیغمبر خدا گفتند در لعنت الله گرفتار است. السلام علیکم داملای عزیز، من میخواستم بفهمم که در بر کردن طلا، انگشترین، دستمانه یا زیره یگان ثوابیت دارد یا نه؟ دوم، خویش و تباری که خودپسند باشند با آنها چه خیل مناسبت کردن در کار؟ سوم، بغیر از ماه قربان در ماه دیگر سفر حج کنی چی می شود؟ چهارم، خوردن سیر یعنی چیسناک چی ضرر دارد؟ از شما منت دارم. این برادر 4 سوال کردن. بغیر ماه قربان اگر کدام انسان سفر حج میکند، حج عمرش صحیح می شود لیکن از حج فرضی واقع نمی شود. یعنی در ماه قربان کسی که اگر حج میکند وای حج فرضی هست، لیکن در غیر ماهای قربانم ماها میتوانیم که حج کنیم لیکن حج عمره میشود، حج سنتی میشود که این خیلی عبادتش فرقهای زیاد دارد. یعنی عبادت عمره از عبادت ثواب حج فرضی، از یعنی ادا کردن حج فرضی خیلی فرقهای زیاد دارد. از این خاطر این از حج فرضی گوییم در غیر ماه قربان اگر صحیح شد، نه صحیح نمی شود، برای که برای حج فرضی ماهای مخصوص خداوند انا همین ماه را انتخاب کردگی است. خویش و تباری که خودپسند باشند با آنها چگونه مناسبت کردن در کار؟ البته مناسبت خود خوب میکنیم، میبینیم که به قدر ما و شما رسیدن، ما و شما تواضع میکنیم، قدردانیشان میکنیم. اگر که میبینیم که تماما به قدر و قیمت ما که نرسیدن، البته چیکار میکنیم؟ باز رفت و آمد مانه راهاش میابیم. اگر کنده کنیم، باز اگر زلالها پیدا که شود، از اون در خویش تباری را کندنش خیلی با در شریعت گناه است. این سیله رحم وقتی کنده می شود این هم گناه است. برای همین حدیثی که خواندیم جمعه آینده، هر وقتای میبینید امتهای مرا که تواضع میکنند تواضع کنین، وقتی میبینید امتهای مرا که تکبری میکنند تکبری کنین نسبت آنها. در بر کردن انگشترین، یعنی انشاءالله ما در این باب باز در باب همین خودپسندها و در باب سیله رحم اینجا سوال ها آمدگی است، باز جواب کامل انشاءالله میگردانم. در بر کردن انگشترین طلا یا دستمانه یا زیره چی ثوابیت دارد؟ یعنی البته ثوابیت ندارد اینها. یعنی برای مرد گرفتن دستمانه، گرفتن انگشترین یا زیره، اینا هم حرام هستند. اینا برای زنها جایز هستند که زنها اگر از اینها استفاده برند. بعضی حکمتش هم گفتند که حکمت این است که یعنی همه وقت زینت این زن را فقط زیبنده هست. یعنی این طلا که خودش از جمله همون زینت ها که هست، باید که این از زنها استفاده برند. و حتی بعضی شارح های حدیث میگویند که کدام مردی که اگر گردنبند طلا دارد یا چله طلا دارد، وی آهسته آهسته چی میشود؟ مجازش مثل زنها میشود. یعنی همون خصلت های همون زنم در وجود همین مرد پیدا میشود. و دیگر حدیث پیغمبر خدا میگوید که این ابن عباس روایت میکند، ان رسول الله صلی الله علیه و سلم رأى خاتما من ذهب. با یک جوان سلام کردن، که دست پیغمبر خدا میگه در انگشتری طلای این جوان رسید. فی ید رجل فنزعه فطرحه. حبیب خدا میگه از دست این جوان همون انگشتری را بیرون کردن، فطرحه، پرتافتنش. و قال، بعد که پرتافتن چی گفتن؟ یعمد احدکم الى جمرة من نار فیجعلوها فی یدی. آیا شما میخواهید که پاره از آتش دوزخ در دست خود نگه داره؟ و طرف این جوان گفت. فقیل للرجل بعدما ذهب رسول الله صلی الله علیه وسلم خذ خاتمک انتفع به. و حبیب خدا میگه رفت، چله در زمین پرتافتگی. اطراف رفیقاش گفتن، ای برادر گفت، حبیب خدا رفت گیر گفت چله را از زمین بردار، انتفع به، میلش در دستت نکن، لیکن در یگان کار زندگیت استفاده ببر. این جوان چی گفت؟ این سخن جوان همون جوانهایی که انگشترین دارن یا گردنبند دارن، اگر فکر کنن که همین جوانمردی و همین غیرت است، این غیرت نیست و این جوانمردی نیست. جوانمردی سخن این جوان است که الحال چی گفت به طرف رفیقا؟ والله لا آخذوه ابدا بعد ما طرحه رسول الله صلی الله علیه وسلم. قسم به الله گفت دیگر من این چله را از زمین نمی بردارم بعد آنه که این چله رسول اکرم از دست من بیرون کرد، اینو من دیگر نمی بردارم گفت. یعنی چله طلا داشتن این گناه نیست اگر وای ما در خانه ذخیره مانیم برای یک روزهای بدمان استفاده بردن، لیکن در دست کردن او یا گردنبندهایی که در گردنها دارند یا چل یا ساعتهای طلایی که دارند، اینها را برای مردها استفادهش حرام است، استفاده نکنید. و چهارم سوال کردن خوردن سیر آیا چی ضرر دارد؟ حتی حضرت عمر را حکایه میکنند که در بالای منبر حضرت خطبه میخواندند و به تمام مردم میگه در خطبه آگاه کرد که من دیدم که بار پیغمبر خدا نفرانی که پیاز و نفرانی که سیر خورده بودند از مسجد بیرونشان کرد. حضرت عمر گفتند از این خاطر پیغمبرم گفتند من اکل البصل و الثوم و الکراس هم گفتند، یعنی همین چیزهای بدبوی مثل ممکن پودینه باشد، ممکن ترب باشد، اگر اینها را کسی سیر پیاز اینها را خورد، پیغمبر خدا چی گفتند؟ فلا یقربن مسجدنا فان الملائکه تتعزى مما یتعزى بنو آدم. گفتند پیغمبر خدا که کسی که اگر سیر میخورد پیاز میخورد با این بوی بد اگر مسجد خواهد که آید، حبیب خدا گفتن با این مسجد ما نزدیک نشود، زیرا این که ملائکه ها آزار میابند از بوی بد این، چگونه که یک برادر که در پهلوی او نشستگی است آزار میابند. این اگر در پهلوی شما الحال کسی سیر خورده باشد و از پهلوی وی شما آزار یابید، تصور کنید که ملائکه ها هم از این جوان است یا از آن موی سفید است آزار میابد از این بوی بد. از این خاطر شما وقتی مسجد آمدنی کشیدید اینها را نخورید. پیغمبر خدا را گفتند چگونه استفاده کنیم چیسناک و چگونه استفاده کنیم پیاز را؟ گفتند پخته خورید. گفتند یعنی وقتی شما که پختید و یا بوی بدی وی میرود، در حالت پختگی خورید وی برای شما درست میشود. و تمام آن برادرانی که در برابر این سیر و پیاز مسجدها می آیید، احتیاط کنید که لباس هاتان بوی نکند. انا همین حدیث پیغمبر خدا دلیل می شود برای تمام آن کسانی که یعنی جورب های بویناک دارند، و تمام آن کسانی که لباس هاشان بوی میکند، بدنهاشان بوی میکند، و تمام آن جوانهایی که امروز زیر کشهاشان چیندگی نیست، جوانها و موی سفیدهایی که روز جمعه غسل نمیکنین، وقتی شما به نماز جمعه میآیید ملائکه ها از شما نفرت دارند، آزار مییابند. یک کاری کنید که یک جرابه های پوشید که در همون جای پای تو دیگر یک برادر سجده کرده تواند. مسجدها باید جای پاکیزه باشند، جای تازه باشند. شما هم وقتی روز جمعه که می شود سحر همه اسراف ها در امروز راه دادگی هستین. همین 20 درهم یک صابون چی است؟ یک بار نه دو بار بدنهاتون خف کنید، تازه کنید، زیرای کشاتون تازه کنید. زیرا که هر چی اگر شما شویدم، لکن زیرای اگر زیر کشتون همون پشم ها که اگر وجود داشته باشد وای خواهی نخواهی وای بوی میکنه. تازه کردن وای سنت است. اگر در پهلوی کدام شما از برادرهایی که همون جورب های بویناک دارن، اونها را شما میتوانید که با طریق اولا خبر دهید که برادر آخه این جورب تا بدر کن، از بوی بدی تو ما دیگر در این پهلوی تو نشسته نمیتوانیم. شما این ده قادر هستین و این ده حقوق هم دارین شما. السلام علیکم داملای عزیز و مهربان. چند نفر از شما ملال و ناراضی شدند نسبت اینجا در قوس گرفته است از بعضی برآمدهای ما، چه از خیر احسانها را ما صحبت کردیم، چه از عرق نوشها را صحبت کردیم. یعنی سخنهای وزنین گفتید. میگویند که سخنهای وزنین گفتید، با آنها چی گفتنی ها دارید؟ من هیچی گفتنی ندارم. یعنی کدام برادری که از ما میرنجد، در اصل به گوش ما میآید که بسیاری برادرها رنجیدند از بعض خیر احسانهایی که ما صحبت کردیم، از بعض زیارتهای مزارهایی که ما صحبت کردیم، از عرق نوشهایی که صحبت کردیم. یعنی آن چیزی که ما گفتیم، ما آیت قرآن گفتیم، از احادیث های پیغمبر خدا گفتیم. باید این برادرها از ما ملال نشوند، بلکه خوشنود شوند. البته دوست همون مثل متلهای تاجیکیمان همه وقت توروار میگوید. ما همون توروار گفتیم. بگفتم تلخ تا شیرین شوی زود. ما تلخ گفتیم تا که تو شیرین شوی. مقصد ما این است. مقصد ما رنجاندن هیچ کدام شما نیست. امروز الحمدلله که ما را خداوند همون انصاف و همون قوت و غیرت را داد است که و برای خود باور کنید هیچ وقت پسند نمی بینم که همین میکروفونی که در نزد دهان من است در این من صحبت های کنم که صحبت باشد که یعنی فقط اطراف ها را نگاه کرده صحبت کنم، یعنی برای خاطر یک نفر صحبت کنم، بلکه میخواهم تا روزی که همین میکروفون در دست ما هست به خدا قسم به جز حق دیگر چیز صدا ندهد. فقط و فقط همین است. بعد این برادرها از ما ملال نشود. کدام اونها ناراضی هستند نزد ما آید. ما آدم خور نیستیم. ما الحمدلله شعار دارم که شعار اسلامی است، لا ضرر ولا ضرار فی الاسلام. پیغمبر گفتند به کسی ضرر نرسان و از چیز ضرر نبین. من شعارم همین است، با هیچ بنده خدا ضرر رسانیدن نیست. فقط ما را خدای مهربان امروز صاحب همین میکروفون کرده است که یک بهبودی در همین جامعه و در همین اخلاق جوانها پیدا کنیم. دیگر هیچ مقصدی نداریم. برای همین باید که این برادرایی که از ما ناراضیان خوب بشود که آمده با من صحبت کنند. چیزی ناراضیان انشاءالله من اونها را قانع میکنم. السلام علیکم اکای حاجی میرزا، مرحمت کرده با این سؤال من جواب فوری دهید اگر امکانیت باشد. در خانه ای که طفل خردسال 7 ماهه از دنیا گذشت، خود پگاهی در همان خانه معرکه توی بود با تمام صنعتش، حتی عرق استفاده شد و پدر همان طفل در حالت مستی قرار داشت. من میخواهم از زبان شما شنوم که اسلام در این بابت چی میگوید. انا همین انام برادرهایی که از ما ناراضی هستند که من در باب عرق سخت گفته باشم، خود تصور کنند فرزندش از دنیا میگذرد، شب سحر خودش مست است. این فایده عرق. السلام علیکم بابای حاجی میرزا، از شما خواهش داریم که با این سوالی من جواب گردانید. در عین نماز خواندن کلوش ها را در رو برو مانید درست است یا نه؟ درست است. اگر هر پایافزالهایی که دارین، من چندین بارها گفتم، پایافزالهایی که ارزش قیمت دارند آنها را در همون سلفنها پیچانده و پیشتان بیارید، هیچ باکی ندارد. زیرا که چندین آدمهای دزدم در همین بین ما و شما پیدا شدند، چندین آدمهای بی انصافی که به نیت نماز نه آمدن، به نیت دزدی آمدند، چندین پایافزالهای شما را گرفتند. از این خاطر بهترین صورتش برای همه شما من گفتم، سلفنها را گرفته در پهلوتان گذارید، در پیشتان میگذارید، در پهلوتان میگذارید، گذاشتن بگیرید، درست است. بابای حاجی میرزا، ما یک گروه مخلصان شما از شهر نارک با چنین سوالها مراجعت میکنیم. شخصی که در رمضان روزانه زنا کرده است و پیش در آمدن نماز خوانده است، حال این چی می شود؟ این جواب ندارد. از این بدبخت کسی نیست. آخر در رمضان روزانه زنا میکند، شب امام است. این برادرای نارکی در دست من داده بودند. بعد ما در باب زنا وقتی که اگر صحبت میکنیم، بعد میگم بسیار صحبت سخت گفتی. این امامتیش تماما صحیح نیست، این امامتیش درست نیست. اگر از پس این نماز خوانید، نماز شما نماز نمی شود. این گونه انسان باید در مسجد راه دادن در کار نیست. کجا این امامتی میکند؟ در سفر کدامی از اینها را خوردن جایز است؟ در ضروری گوشت خوک، حق یتیم، حق دولت. در ضروری کدامی از اینها را خوردن جایز؟ یکم گوشت خوک، دوم حق یتیم، سوم حق دولت. در ضروری خداوند در سوره بقره به ما و شما خبر میدهد، استعیذ بالله فمن اضطر غیر باغ ولا عاد فلا اثم علیه ان الله غفور رحیم. وقتی اگر ضرورت شدید، وقتی شما در بیابان ها که ماندید، خداوند رخصت میدهد که برای شما حرام کرده ها همه مباح میگردند. هر چیزی که باشد، چی گوشت خوک است، چی عرق است، چی حق یتیم است، چی حق دولت است، هر چیزی که ضرورت در بیابان شما ماندین، از این حقها اگر استفاده بریم برای آنکه یعنی تلف نفس نشود، شما هلاک نشوید، خداوند برای شما رخصت میدهد در ضرورت از اینها استفاده بردن. لیکن شاید اینجا یک بعضی برادرها در اطراف حق دولت هم به ما گفتن که همینش آسانتر و همینش سبکتر است که در ضرورت از گوشت خوک دیده و گوشت از حق یتیم دیده این خورد. لیکن همین عقیده را باید ما و شما دور کنیم. حق دولت خوردن هم این جنایت است. این دولت هم دوست داشتن برای هر یک آدم ایماندار لازم است که دولت خودش دوست دارد. ما باید دولت تاجیکان دوست داریم. وقتی حق ای را میخوریم، وقتی عمارت ها در سومهای کرایی میکنیم، تله و تاراج میکنیم، وقتی یک سرور دولت آبادی خواهد ما ویرانی خواهیم، این چی میشود؟ پیغمبر خدا میگوید مسجدهاتون شما به آرایش آباد کنید، لیکن شهرهاتون با شکوه کنید، یعنی شهرهاتون آباد کنید. امروز ما الحمدلله که در همون آبادی قرار داریم. امروز آبادی رفته ایستاده است. اگر ما همین آبادی ها را حقش اگر غارت کردن گیریم، آیا اینش برای ما و شما حلال میشد؟ حق دولت هم همین حق ما و شما هست. برای همین البته ما و شما باید غمخوار دولت باشیم. باید برای آبادی دولتمان هممان سعی کوشش کنیم. علی‌الخصوص امروز مردم همین کولاب که 2700 سالگی را جشن میگیریم، ماه سنتیابر قریب 9000 مهمان می آید. 9000. باید هر کدام شما تیار باشین، هر کدام شما آبادی ها کنید تا که میمان ها از ما و شما راضی باشند. اونا فقط یک مسجد ما نمی آیند، تمام گوشه و کنارها را، اطراف ها را سیر میکنند. باید همه ما تیار باشیم، دولت ما آباد کنیم، کوچه ها ما آباد کنیم، خانه ها ما آباد کنیم. همه این حق ها در ضرورت درست می شود، در غیر ضرورت همش برای ما حرام است. السلام علیکم اکای حاجی میرزا، من دخترک هستم، یکی از مخلصان اشدی شما از دهه افتالوق. میخواستم که با سوال من با پررگی جواب میدادید در همین روز جمعه. التماس. سوال یکمم همین است. من نماز میخوانم و کتاب قرآن هم میخوانم، لیکن من ستر عورت تا حال نکردم. رویمال میده میبندم. این نمازهایم را خداوند قبول میکند یا نمیکند؟ دوم سوال، نماز را دراز خواندن ممکن است؟ یعنی با صلوات های بسیار خوانی. این را با ما فهمانید، چون که من همین خیل میخوانم. نماز چند قدر دراز خوانی تا گذار باشید باز خوب میشود. چند قدر نمازهاتون دراز خوانید در حالتی که اگر تنها گذار باشید. یعنی نمازهایی را که ما میخوانیم که یعنی کمی میانه میخوانیم، نه سراسیمه میخوانیم و نه دراز، این به خاطر قوم است. چگونه که پیغمبر خدا میگوید اذا اما احدکم الناس فلیخفف، شما سبک ها را، یعنی نمازهاتون را سبک خوانین، زیرا در بین شما آدمهای بیمار و آدمهای خردسال و آدمهای حاجتمند و کاردار که هستند، شما نمازهاتون را سبک خوانین. این برای امام ها هست. لیکن هر کدام شما اگر تنها گذار باشه، چند قدر نمازهاتون را دراز خوانید، همون قدر البته ثواب هست برای شما. لیکن سوال اولی که این خواهر کردن که نماز میخوانم لیکن ترک ستر میکنم، آیا نماز من در نزد خدا قبول میشود نمیشود؟ خداوند در سوره مائده آیت 27 میگوید انما یتقبل الله من المتقین. خداوند همه حالت عملهای آن کسانی را قبول میکنند که اگر از خدا میترسیدگی باشند. یعنی اگر این خواهر از خدا میترسیدگی باشد، نمازم در ذمه‌اش فرض است و روی مال انداختن و ستر کردنم فرض است. چگونه که نمازم فرض است، سترم فرض است. از این خاطر اگر کدام خواهری که از خدا میترسد، باید که در برابر نماز خواندنش باید که ستر داشته باشد. این حالت در نمازهای او در نزد خدا قدر و قیمت پیدا میکند. این حالت در این نمازها در نزد خدا قبول میشود. لیکن نماز خوانی و ترک ستر کنی، نماز خوانی و بی‌حیایی کنی، نماز خوانی و در تویها رقاصگی کنی. حالا یک دخترک قطعی صحبت شدیم، در یک جا ما رفتیم، بسیاری ها بودند. گفتن من نماز ما میخوانم لیکن همین معرکه ها در رقص میکنم، این چی میشیده باشد؟ اگر این گونه عمل ها داشته باشین، این نمازهای شما نماز نمیشود. این معلوم است که تو از خدا نمیترسی، زیرا خدا در قرآن میگوید ان الصلاة تنها عن الفحشاء والمنکر. نماز باید چنان نماز باشد که صاحب خودش را از تمام کردارهای بد باز دارد. یعنی این نمازی که انسان از دزدی باز نمی دارد، از عرق نوشی باز نمی دارد، از زیناکاری باز نمی دارد، این نماز نماز نیست. گفتند السلام علیکم داملای عزیز، دعا کردن در سجده در کدام نماز جایز است؟ در فرض، سنت یا نفل؟ در هر نمازی که اگر شما خواهید که در حالت سجده دعا کنین، در همه نمازها صحیح می شود. این فقط برای آدمهایی که تنها گذار باشند، برای امامها، برای آنکه به قوم که وزنینی که می آید، در این حالت ما چیکار نمی کنیم؟ در حالت سجده دعا نمی کنیم. موی بلند در امام بودن خلل می رساند یا نه؟ البته برای امام، کسی که ملا امام است، اگر لباس های خاصه داشته باشد، یعنی این بهتر می شود که اگر چه از سله انداختن و چه از جامه پوشیدن و چه از مثال موی کم داشتن، اینهاش بهتر برای امام است. Агарчанде ки пайғамбари Худо гуфтанд ман кана лаҳу шаърун фалюкримуҳу, кадоми уммати ман агар мӯи сар дошта бошад боке надорад, гунаҳгор намешавад, фақат мӯи сарша тоза нигаҳ дорад. Мӯи сар доштан дар ислом гуноҳ нест. Мӯи сара монед. Кадомид мӯи сар дӯст медоред, мӯи сар монед. Кадомид дӯст намедоред сар тарошидан, сартона тарошинед. Чӣ тарошиданаш, чӣ гузоштанаш ҳамаш суннат аст, дуруст аст. Инҷа саволҳое ки ин бародаро алҳол аз ман кардан мехоҳам, ина хонам, баъдан дуо мекунем. Суол аз шаҳри Душанбе, кӯчаи Чашмасор. Илоҷаш бошад таъҷилан ҷавоб диҳед. Мо як гурӯҳ мухлисони ашадии шумо аз шаҳри Душанбе дар масҷиди шумо ҳузур дорем. Алҳол ин бародаро дар ин масҷид будаянд. Ассалому алайкум акай ҳоҷи Мирзо, ба шумо якчанд суол дорем. Оё аз дастархони ҷугӣ ё аз дасти онҳо ягон чиз гирифтан дуруст аст ё на? Яъне инҳоро Худо раҳмат кунад, соҳибони яъне китобҳои чор китоб, ино мегӯянд ки аз дасти ҷугӣ чизе нагирин ё ки аз дастархони ҷугӣ чизе нахӯред ки ин фақр болои шумо меорад. Ин ҳикматҳо дорад, ин ҳикмат дорад. Яъне мақсад ки онҳо ки модоми фақир ҳастанд, онҳо ки худ чизе надоранд, яъне аз онҳо чизе нагиред, баръакс онҳоро чикор кунед? Аз молу давлати худтон диҳед. Ин маъноеро надорад агар ман ҳамроҳи ҷугӣ дар як дастархон нишастам ё агар ҷугӣ ба ман чизе дод, ҳамина ба ҳайси садақа ё ҳадя вая ман бояд қабул накунам. Ин ақида нодуруст аст, зеро ҷугӣ ҳам бандаи Худо ҳаст. Вале баъзе бародаро аз мо мепурсанд ки оё духтари ҷугиро гирифтан дуруст аст? Дуруст аст, бо тариқи авло дуруст аст. Касе ки агар ла илаҳа иллаллоҳ муҳаммаду расулуллоҳ мегӯяд, духтари вай барои тамоми мусалмонҳо чи аст? Дуруст аст гирифтанаш, боке надорад. Духтарҳо мо метиҳемшон, касони мусалмон бошанд, агар чӣ вай помирӣ бошад, чӣ ҷугӣ бошад, чӣ рус бошад, чӣ немис бошад, агар тоҷике ки имон надошта бошад, ана уна намедиҳем. Вобаста ба имон аст, вобаста ба ислом аст. Дар ислом миллат шарт нест, маҳал шарт нест, кадом миллате набошад, ислом дорад, мусалмон аст, бо ӯ мо муомила мекунем, боке надорад. Аз ин хотир аз дастархони ҷугӣ ҳам чизе агар моро пешмон овардан барои хӯрдан мехӯрем, чизе додан мегирем, боке надорад инҳо. Фақат ба ин хотир аст ки онҳо модоми фақиранд, чизе надоранд, ба онҳо агар мо диҳем ин беҳтар аст. Дуввум, модари ман табиб духтур ҳастанд ва ҳамсоягони моро ки насронӣ шуданд, тоҷикони насронӣ шуда табобат мекунанд, оё ин дуруст аст ё на? Модари ин бародар табиб будааст ва насрониҳое ки дар паҳлӯ дорад онҳоро табобат мекунанд, оё ин дуруст аст ё нодуруст? Инша иншоаллоҳ ҷумъаи оянда ҷавоб мегӯем. Севум, дар бегоҳ баъди намози аср рӯбу чини хона манъ аст? На, манъ нест, ҷоиз аст. Ҳар замон рӯбу чини хонаро кардан гирем. Покизагии хона ҳам инна аллоҳа ҷамил юҳиббул ҷамола, Худо зебо ҳаст, покиза ҳаст. Инна аллоҳа назиф юҳиббун назофа, ҳар замон Худо покиза аст, покизаҳоро дӯст медорад. Ҳар замон рӯбу чин кунем, боке надорад инҳо. Чорум, дастархонро дар бегоҳ шабпонидан мумкин аст ё на? Мумкин аст. Ҳама инҳо дуруст ҳастанд. Ино саволҳое ҳастанд ки агарчи дар китобҳо ҳаст, лекин санад надоранд, ино далил надоранд, ино ҳеҷ асос надоранд. Аз ин хотир дуруст аст он чизе ки гуфтам. Илтимос, дар боби одамони бемор шишта намоз хонад дуруст мешавад. Вақти сажда ва рукӯъ фишори хун баланд мешавад. Ҳар бародаре ки агар фишори хунаш баланд мешавад дар ҳолати рукӯъ ва сажда, онҳоро бо тариқи авло иҷозат аст ки яъне дар ҳолати нишаста намоз хонанд. Ҳар касе ки чӣ зан бошад чӣ мард бошад, агар дар ҳолати росто истода наметавонад ё ин ки росто метавонад рукӯъ карда наметавонад ё сажда карда наметавонад, яъне ин ҳолатҳо ки бемориш то чанде афзун мешавад, барои инҳо дуруст аст ки онҳо дар ҳолати нишаста намоз хонанд. و آخر دعوانا ان الحمد لله رب العالمین. اینجا چند برادرها هست، انشاءالله در حقشون الحال میخوانم، دعا میکنیم. لا اله الا الله وحده لا شریک له، له الملك وله الحمد، یحیی و یمیت و هو حی لا یموت.